ݙیڑھ کھات اچ پئی ہے۔ السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ساݙے کولوں ایجھا بندہ ہے جیڑھا نا روٹی 20 کلو اٹے دی پکاؤ نا، روٹی کھا ویندے۔ اڄ تہاکوں بندہ چیک کروینے، تہاکوں چیک کریسو بھئی اوندی کتنی غذا ہے۔ ویڈیو دے نال رہݨے، ویڈیو سکپ نہیں کرݨی سنگت، ٻہوں ہی مزہ آوݨ والا ہے۔ کیا ہوئے لوݨ؟ ݙے یار، کیڑھی شے ہوئے؟ اے چیک کرو بندے کوں بھئی، اے 20 کلو آٹے دی روٹی مویندا کتھاں، ایندا پیٹ نکڑو جیہاں پیٹ ہے۔ چیک کرو۔ سنگت، تساں چیک کر ݙسو یار، اے کتھاں؟ ساݙے تے بیٹھے بھئی ایندا غذا کتنا ہے۔ اچھا۔ او کھادیاں نے، کھادیاں نے، اڄاں پاݨی پی کے ولا روٹی منگدا پیا۔ اے تقریباً کتنیاں روٹیاں کھا ڳیا ہوسی؟ 15 توں تاں ٹپیا بیٹھے۔ سنگت، بابا ساݙا بھڄ ڳئے۔ ساکوں انٹرویو کون سی ݙتا، او آکھیا تساں مینوں نیٹ تے میری مشہوری کریندے ہو۔ کیویں ہو؟ بابا لڳا ڳئے۔ ونڄݨ والی کیتی بابے۔ ابھی کھاں تیل ملی بیٹھے۔ اے کیا ہس تیل ملی بیٹھے؟ خارش ہے، پتے چھوہریں والی ہے، کہیں کر۔ پتے کیہاں عذاب ہے۔ کتھاں کتھاں تیل ملی؟ اے گوݙے، سنگت گوݙے چیک کرو۔ چمکدے بیٹھے، چمکدے ہیں۔ اے سویرے سنگل دا بݨیا۔ نال ملائی بیٹھے چکرا۔ بابا کھرڑا کݙے چا ہے؟ اے اکھیں کیوں ٻلدیاں ودین؟ سنگت، بابا کر ڳئے غصہ۔ سنگت، ساݙا ارادہ بݨ ڳئے بوتل پیوݨ دا، ویندے پئے ہیں بوتل پیوݨ ٻاہروں دکان تے۔ جوان ساݙے کوں خارش پئے ڳئی ہے۔ ایکوں تیل مل یار، کیݙو خارش ہے؟ خارش ہے یار۔ اے ہݨ کیا بیٹھا ݙیہدے؟ تصویر چھکی پچھوں۔ پچھوں تصویر چھکاں۔ اے کنڈ چیک کریسو سنگت، اوئے ہوئے، توݨے نکل آئے نے تاں۔ سنگت چیک کریسو، گرمی دی وجہ نال نا کنڈ ساری چھلی ڳئی ہے سڄݨاں دی۔ تے جوان فوٹو بݨیندا پئے۔ سنگت ڄلدے پئے ہیں بوتل پیوݨ، بوتل پی کے تے وت سنگت جیڑھا نا ویڈیو دے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرݨی، حبی مساج ڳالھیں سݨنیاں۔ تے سنگت بابے کوں نا گرمی لڳی ٻیٹھی ہے سنگت، تے اے تار لیندا پئے، اللہ خیر کرے۔ تے ساݙا لیول ٻیا ہی، حاجی گنج چیک کر۔ ہاں، بابے تار لا گھدی ہے سنگت۔ تے باقی سنگت جیڑھا نا، ڄلدے پئے ہیں دکان تے سنگت، ڄل کے بوتل پینے ہیں۔ او اوئے، کہیں کہیں بوتل پیوݨی آ، او ڄلوں۔ سنگت، اے بندہ، اے سپیشل مالچی سݙوائے تے جوان کوں خارش آئی کنڈ تے، داݨے چیک کرو۔ بڑے خطرناک داݨے نکل آئن۔ ہتھ چیک کر مسیر دا۔ اے مندری کتھوں منگوائی ہے؟ اے یار، یار ݙتی ہے مندری۔ سنگت ڄلدے پئے ہیں تلے، اے پوڑیاں لاہندے پئے ہیں۔ سنگت پوڑیاں چیک کریسو۔ اے جیڑھا نا رات the time ہے، تقریباً 9 تھی ڳئن۔ تے سنگت باقی جیڑھا نا ڄل کے تہاکوں ماحول چیک کروینے ہیں سنگت۔ تے چیک کریسو۔ عوام ستی پئی ہے سنگت، چیک کریسو۔ چنیوٹی کݙے ڳئے؟ اے ساݙا دفتر ہے۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ساݙے منشی صاحب ہن، اے ساݙے فورمین صاحب ہن۔ تھکے پئن، اے سی چھٹا کھڑے، ریسٹ مریندے پئن، سگریٹ لڳی پئی ہے۔ باقی سنگت ڄل کے دکان تے ملدے ہیں۔ اساں یار اٹا پھیرا چاہیے۔ سنگت عوام جیڑھا نا ݙینہہ دی ڈیوٹی کر کے تے ریسٹ ماری پئی ہے۔ ہاں بھئی، کیا ݙیہدے پئے وے؟ فلماں ویہندے پئے ہیں۔ فلماں؟ سنگت، بارش ہئی پئی، پاݨی کھڑے تھیا تے رستے تے ݙیکھ کے متاں ڈھے پو تلکو یار، خیال کرائے۔ بوتل پیوݨ۔ کتھوں؟ ہک دکان ہے نال چکڑ۔ چکڑ ہی وے، خیال کرائے۔ بوتل پیوݨ ݙیندا ہے۔ بہت دی بوتل پی۔ اٹے ہتھے لائی چاوݨے۔ وہی چک لینے، ایݙو فیکٹری گلا نکتا کھڑے۔ سنگت، اے بارش ہے کل، اے دیوار ڈھے پئی ہے تے مستری لڳے رہ ڳئن، بݨیندے پئن۔ کیویں؟ گرمی ہے اتنی، چولے شولے لائی ودے ہیں۔ ݙیکھ، پچھوں سنگت بنے نا پاتی ودی ہے۔ ہاں۔ حبیب مسات کیݙے ڳئے؟ حبیب اڳوں تھی آئے۔ برا حال ہے گرمی نال۔ انٹرویو ݙے سر۔ اے کیا سوئی ودے؟ اے جیب کہیں ہے؟ اے جیب جیڑھا مال اچ کلیم آندے نا، او چُݨ کے جیب اچ پاندے۔ سنگت بوتل گھن گھدے تے حبیب مسات بوتل چا کے تے نیمکو چا کے پہنچ ڳئے کھٹڑے تے۔ اے بوتلاں دریہہ لڳیاں پئن۔ اچھا، نیمکو نہیں، لیز ہن۔ راشد ٻیٹھے۔ چاولیں والے۔ سنگت چیک کریسو۔ مسات کھول یار۔ بس۔ کیا؟ کیا سکدی ہے؟ سگریٹ۔ نہیں، ہمارا سگریٹ ڈبہ لے گا۔ سنگت بوتل پیندے پئے ہیں، بوتل پی کے تے ولا جیڑھا ہے نا ویندے پئے ہیں واپس فیکٹری۔ ویڈیو دے نال رہوݨے، ویڈیو جیڑھا ہے نا ݙیکھݨی ہے، بڑا مزہ آوݨا ہے۔ اڄ نا حبیب مسات جھمر ݙکھاوݨی ہے۔ رات the time ہے سنگت، گلاس ملے ہکو، اے بوتل، اے چاولیں والا ہے، لیز ہن۔ زاہد پیارا ٻیٹھے، مسیر جمشید، مسیر حبیب، راشد عرف ابو بکر کاٹن۔ اوئے ابو بکر نہیں کہ سمام کاٹن ہے۔ باقی سنگت جیڑھا نا بوتل پی گھنوں تے اے کھا گھنوں، اگر میں ویڈیو بݨائی تے اے کھا ویسن۔ سنگت ملدے ہیں ولا تھوڑی دیر بعد۔ سنگت بوتل پی گھدی سے، ہݨ ویندے پئے ہیں واپس فیکٹری۔ بوتل نہیں مکدی۔ بوتل مک ڳئی ہے؟ بوتل مک ڳئی ہے۔ زاہد ہی پیندا پیا آخری بوتل۔ آخری پیک ہے۔ میں پتر تہاݙے کھاتے ٻئی پیساں۔ سنگت ڄلدے پئے ہیں واپس فیکٹری۔ ملدے ہیں اڳلی ویڈیو، سویرے وقت ملسوں۔ ساݙے چینل کوں باقی چا چھوڑو، مہربانی کرو۔ کیویں مسیر؟ چینل کوں اݙے ہی ڄلو۔ چینل کوں سارے کوں تھوڑا جیہا اُتے کر چھوڑو، لائک، شیئر یا کمنٹ ݙسیا کرو یار، کوئی ویڈیو وچ مسئلہ ہے، کیا مسئلہ ہے تاں ساݙی ویڈیو کوں اُتے نہیں ویچیندے پئے۔